Bonjour mes chers élèves, j'espère que vous allez bien. Vous me manquez carrément et je souhaite vous rencontrer le plus vite possible. Aujourd'hui, je vais vous parler d'un sujet très important et qui intéresse tout le monde, c'est coronavirus. كيف ما تتعرفوا فيروس كورونا هو فيروس اللي ينتقل بشكل سريع بشي سلوكات او تصرفات اللي هي بسيطه جدا. Le but pour lequel on a fait cette vidéo, c'est pour vous sensibiliser à l'importance de la prévention et pour vous donner quelques conseils à ce باش نتلاقاو ان شاء الله كاينه مجموعه من التعليمات خصنا ننتبهوا ليها ونديروا بها بحال النصائح ديال الاباء ديالنا. الا لاحظنا انه ما بقاوش يسلموا علينا ما بقاوش يبوسونا بزاف ما بقاوش يعنقونا ما بقاوش يخرجونا بزاف نصبروا معاهم لان هذه وضعيه استثنائيه. فكورونا هو واحد الفيروس اللي تنتقل بشكل سريع وبتصرفات وسلوكات اللي هي بسيطه وبسيطه كما تتعرفوا الفيروس كورونا تنتقل عن طريق اما الرذاذ المتطير ديال الشخص المصاب عن طريق اما الكحبه او العطسه وكذلك عن طريق لمس الاشياء الملوثه ومن ثم لمس العين او الفم او الانف وكذلك المخالطه ديال الاشخاص المصابين. وللوقايه من انتشار هذا الفيروس يكفي اننا نغسلوا يدينا مزيان مزيان بالماء والصابون وكذلك في حاله اذا بغينا نعطسوا على الكحبه نستعملوا المنديل الورقي ومن بعد منه نتخلصوا منه مباشره. في حاله ما لقيناش المنديل الورقي يكفي اننا نستعملوا المرفق ديالنا وكذلك اننا نتجنبوا المصافحه ولا السلام او لا الاختلاط مع عامه الناس في الاماكن العموميه. Ça veut dire que chacun doit bien faire attention. Comment ? La première et la plus importante chose, c'est la propreté. Oui, la propreté. Il faut se laver les mains régulièrement. Si vous êtes dans des situations où vous n'avez pas d'eau, vous devez utiliser des produits stérilisants et vous vous en frottez les mains. Et si vous touchez les objets qui sont autour de vous, pensez à vous nettoyer les mains de temps à autre. Et si on veut tousser, on doit le faire ou bien dans un papier, sinon dans son coude, de manière à ne pas en mettre partout. Mes chers élèves, il ne faut pas avoir peur, on se calme un petit peu et ça va se passer. Et donc, nous sommes en train de nous faire des conseils et des conseils très simples. Mais nous sommes en train de nous faire وما تنساوش اهم حاجه اننا نبقاو في المنازل ديالنا حيت بغينا نتلاقاو معكم مره اخرى ان شاء الله. تهلاو في راسكم والله يرفع علينا هذا البلاء. ما تنساوش اننا تنبغيكم.